السلام عليكم ورحمة الله وبركاته. معنا أسئلة كثيرة تراكمت علينا من الاتصالات السابقة، نحاول أن نستعرضها سويا مع الشيخ يوسف ثم نستمع إلى إجاباته. شيخ يوسف، among the pending questions, okay, a very interesting one. Okay. What does really attract non-Muslims most towards Islam? Somebody once asked me that question. They said, Sheikh, I was passing through a village and they know me, so they said, will you give a speech after the Salah? I said, no. They said, please give a speech. I said, okay. Where was that? In Houston, Texas, a small village. Mm. And when I was there, they said, we want you to tell about what most attracted you to Islam. I said, this what you want? They said, tell us. People always assume they can give you a title and you can just fill in the blanks. Mm-hmm. I said, well, you want me to tell you what most attracted me to Islam from the beginning? They said, yeah. Absolutely nothing. They were shocked. Mm. They couldn't believe. Why did I say something like this? Absolutely nothing. Because in the beginning, I didn't want to be a Muslim. I didn't want to even know about Muslims. When I met this man sitting right here, I had zero knowledge of what's real Islam. All I heard about was terrorism, bombers, kidnapping, violence, you know? Yeah. This was what I had thought about these guys. And worshipping a black box in the desert. Wow, this is phony religion. Phony baloney. Yeah. This is my opinion. And then, when I start to meet a real Muslim, do business with a real Muslim, and in later years, of course, more Muslims, confirming over and over and over the fact that Islam has the right to be the number one religion in the world because it is having the best product from it, which are the Muslims. And I want people to stop saying this one statement. By the way, if you don't mind me to mention this. Be sure to mention this. I would like Muslims to stop saying, if you want to know Islam, just look at Quran and Sunnah. Don't look at Muslims. I wish they would stop saying this. Because it was looking at this Muslim right here that brought me to Islam. Nothing else. This was the introduction. Amazing. And when I met you down in Texas, the same thing. I saw somebody beautiful. I'm not praising you in your face, but I see a person whose beautiful characteristics, the niceness and the gentleness, the way Muslims treat each other. Everywhere I go on this planet, I meet Muslims, I see the same thing, the beautiful treatment. So I'm saying this. If you want to know real Islam, look to the beautiful treatment of the good Muslims. Now, if you want to say don't look at something, don't look at the few bad apples in the barrel. But look to the rest. The Muslims are the most beautiful people in their behavior. Akhlaq, is it? Correct. Their manners and the way they treat each other. Wallah, this is the best. And this is what attracted me to Islam, is the character of really seeing somebody live it. Targama. Sure. على عكس ما كان يتوقع الجميع، سألت الشيخ أولا هذا السؤال الذي سئل من أحد المشاهدين، قال أكثر شيء يجذب غير المسلمين إلى الإسلام، فتحدث عن خبرته الشخصية وقال يعجب البعض. أنا دعيت في مرة لمحاضرة، يقول في تكساس، وسئلت هذا السؤال حتى يكون محاضرة، أكثر شيء عجب في الإسلام، فقال لم في البداية وقبل أن أعرف الإسلام وقبل أن أعرف وألتقي بشخصية مسلمة لم يكن يعجبني ولا يجذبني الإسلام أي شيء على الإطلاق. ببساطة
لأني ما عرفت عن الإسلام شيئا ببساطة لأنني لم ألتقي بمسلم من قبل. كل ما كان يدور بخلدي عن الإسلام والمسلمين إرهاب، خطف، نهب، عنف، قتل، يعبدون صندوق أسود في الصحراء يشير الكعبة إلى غير ذلك، يعني ما نسميه استريطاب، إشاعات مغرضة إلى غير ذلك من أكاذيب وأباطيل. فبالطبع لم يجذبه أي شيء إلى الإسلام إلى أن التقى بهذا الشخص. فهو يريد أن يلخص أن أكثر شيء جذبه إلى الإسلام هي شخصية الشخص المسلم وسلوكه. فيقول إذا كان هناك شخص بهذا السلوك وبهذه الأخلاق وبهذه الأداب، إذن الدين الذي وراءه والعقيدة التي يعتقدها هي المصنع الذي خلص، الذي أنتج لنا هذا النتاج. لا بد أن يكون هذا المصنع هو أولى الأديان بأن يكون الدين رقم واحد، إن الدين عند الله الإسلام. بعبارة أخرى أقول أن أكثر ما يمكن أن يغري أي مخلوق من غير المسلمين بالإسلام والدخول فيه هو سلوك المسلمين. وهو أصر علي وألح أن أترجم جملة قال: أنا أتمنى لو يتوقف كثير من الدعاء من دعوة غير المسلمين بقولهم انسى خالص سلوك المسلمين وانسى ما ترى من المسلمين وركز في القرآن وركز في السنة، لأن الناس يريدون سلوكا، يريدون أن يروا أمثلة حية كما كان النبي صلى الله عليه وسلم قرآنا يمشي على الأرض وكان خلقه القرآن. أسلمت أحبتي في الله أمم بالكامل عن بكرة أبيها، الهند والباكستان وبنغلاديش إلى غير ذلك، بدون أن يكون هناك قطرة دم سفكت، ولكن أسلموا بدعوة المسلمين الذين خرجوا للتجارة أساسا، ولكن الدعوة كانت هدفا لهم أيضا. سلوك المسلمين من أمانة ومن صدق ومن أداء لما افترض الله عز وجل عليهم في أوقاته هو أفضل شيء ممكن أن يلفت انتباه ويجذب أي غير مسلم إلى الإسلام. أم حبيبة من الشرقية، ثم نستكمل مع الأسئلة والأجوبة. السلام عليكم ورحمة الله وبركاته على شاشة قناة الرحمة. كيف حالك يا شيخ محمد؟ حضرتك فاكرني؟ حقيقة لا. طيب أنا هكلم شيخ يوسف وحضرتك هتفتكرني إن شاء الله. السلام عليكم شيخ يوسف. نأمل ذلك. طيب سلم عليك يا شيخ يوسف. شيخ يوسف. وعليكم السلام ورحمة الله وبركاته. Do you remember me? From... You're my grandpa. ما شاء الله ما شاء الله. First of all, I want to say something. I won't forget it for you, Sheikh Yusuf, that at the same moment I asked you to do me dua, you raised your hand, and I think you remembered me in your dua. So jazakumullah khairan. I won't forget it forever. Jazakumullah khairan. You are in our heart and in our dawah. Thank you. Sheikh Muhammad, Ustaz Muhammad Abdul Rahman, jazakumullah khairan. Wallahi, yani. فعلا يعني زي ما الشيخ محمد صاحب يقول نحن نغبطك فعلا الله. بس انا كان ليا سؤال عن حضرتك. اتفضلي يا فندم. يعني هل حضرتك يعني درست عقيدة او كان في نشأة حضرتك يعني شيء اهل حضرتك انك تجاوب على اسئلة شيخ يوسف واسرته بالسهولة دي؟ يعني انا اعتقد لو انا مكان حضرتك مش هعرف اجاوب. يعني انا انا مقتنع الحمد لله بعقيدتي، لكن فجأة السؤال والموقف، يعني هل حضرتك سبحان الله ربنا جعل من الاسباب اللي تهيئك لكده؟ ومش هنسى طبعا ان انا اسال حضراتكم الدعاء، يعني مش هنسى، يعني سبحان الله نعمه من نعم ربنا عليا ان هو وصلني بيكم، فانا مش هنسى ان اسال حضراتكم الدعاء. وشيخ محمد صالح جزاكم الله خيرا خير الجزاء يا رب. والله العظيم انا الحمد لله بفضل كنت صايمه النهارده، والله العظيم ربنا وفقني ان انا قبل يعني في ساعه الفطر والله العظيم افتكرت حضراتكم الثلاثه ودعيت لحضراتكم بحسن الخاتمه وان هو يرزقكم الجنه بغير حساب ولا ثواب عذاب ويجمعكم مع سيد المرسلين. والله نحن واياكم والله. فاسالكم الدعاء جزاكم الله خيرا. يعني ام حبيبه نعم يعني. ودعونا لك بعد ان طلبت منا ذلك المره الماضيه، ودعا لك الشيخ، نسال الله ان يرزقك زوجا صالحا، وكذلك اخذنا اقتراحك بعين الاعتبار وإن شاء الله نعمل على تحقيقه، مسألة ترجمة بعض البرامج لماذا أسلم هؤلاء. جزاك الله خيرا وبارك الله فيك. She's your granddaughter.
مع أم لأي. السلام عليكم أخت أم لأي. السلام ورحمة الله وبركاته. من أين تتصلين؟ من القاهرة إن شاء الله. أهلا وسهلا. أهلا بحضرتك. جزاكم الله خيرا. وأجزاكم. وهذه الصحبة الممتعة والله فعلا والله أحسس متداخلة الشيخ محمد والشيخ إستس يوسف إستس والشيخ محمد عبد الرحمن. والله بارك الله فيكم جميعا. يعني بارك فيك يا رب. الشيخ محمد هو بيقول الأذان والله أدمع عيني واضطرب قلبي. فسبحان الله ولا إله إلا الله وما توفيقه إلا بالله سبحانه وتعالى وعز وجل.